جعفر خالد۔ اے ڈی بلوچ۔ حسام بلوچ۔ آدم بلوچ۔ گنوک۔ اے آ مرد۔ دیکھا آپ نے لاپرواہی کا نتیجہ ہے۔ لالا مارا بٹ دے۔ استاد جی۔ سمجھا۔ سلام، امید شما وش جوڑ برابر ئے، اللہ شمارا وش جوڑ سلامت بکا۔ مرچی کسانیں سرگردے بنائینتا، پلینے دبوجے، دیات سیڑا، باقی سامان مامان و زوراں، کٹگ مٹگ وغیرہ۔ ٹھیکیدار گون ایں گوں۔ ٹھیکیدار گون ایں۔ ہمے دوران پونے بھی پیدا کہ جارا کہیں۔ اسامہ اعظم بلوچ ایں، تو ملنے دیما۔ من شروع بوت کہ ماحولا پیش داریں قوما۔ اے واجہ ما یوٹیوبر را جتگ گٹگی دور کا۔ اے وڑے چیزی رکھایا۔ ہاں، گٹگ دو۔ تو دیم چو گٹگا کتا۔ برابر۔ گدان چو اشتاتگے؟ اچھا، شیرے دور کا یا۔ دیم را یہ تڑے، دیا تڑے۔ ہمیشہ علی زو دیم پہ پدا منزل۔ ایسے سفر شروع ہے اور یہ سنگت پیدا کرنے میرے پاپا جی پیدا کرنا ہوگا۔ ما وتی انگہ جاہ نہ رستگاں، جاہے وشی پٹیں۔ اے جاہ پٹوک اسامہ اعظم بلوچ، اسامہ اعظم بلوچ میں سے جائے بیٹی کو آیا روچا چار۔ اے روچے لو سائلہ مردم دپا بلوچ بیسٹ ہیں۔ اے میں the greatest vlogger ہیں، اسامہ اعظم بلوچ، تربت مستریں ویلوگر، یہ پشت بلوچستان مستریں ویلوگر۔ مستریں و دراجتریں ویلوگر دو ہمیں دا۔ باقی پدا ما وقت آنے ویلوگر مونا دی مشما۔ اے وجہ میں راہ چا رہی سائیڈ اشارہ دے کہ بلے ایر نہیں آ گئے۔ تو سنگت سلامتی، ما وتی جاگہ پوائنٹ سر رستہ۔ اے میں پوائنٹ ہے، سنگت رستہ وتی ترتیب چیزاں ڈائینگا۔ اور اے سائیڈ وجہ دیات ہیں۔ ایشی وشن ڈی بلوچ بلوچ و باقی داد بلوچ ہیں، دیم ترا جعفر بلوچ ہیں، اسامہ بلوچ ہیں، سنگت بلوچ ہیں اور بارام بلوچ ہیں۔ اور دیم ترا چڑھائی بلوچ ہیں، چڑھائی بلوچ سکپ کی مارا۔ چڑھائی بلوچ ما سکپ تا۔ لالا مارا بٹ دے۔ آڑے تو روتے۔ پٹکی ویلوگر۔ اے آ مرد ویلوگ انٹرو خراب کنگا دو۔ اے وجہ میں کٹگے۔ صحیح، اسامہ جان مارا کار چ داتا، ایشی سر برگی ہے۔ اے یار طریقہ ہے۔ نہ برتی گڑا من بگوا۔ برگا و برتی بلے اے ہما۔ ہاں، گون تو۔ چی شا جعفر جان، اے کار چے بابت تو؟ بس ہمیشہ مارے چارن نے چون بھی۔ کوام ذلیلی ءَ گوں برتاں گوں اے کارچ ءَ۔ بس جستا مکنے۔ کتگا نو کنگا شروع ایں، بس نہ کن۔ اے آدم ایں، دشتکیں، بلوچ ایں، سیم مردم یکین ایں۔ او شی یوٹیوب چینل است، جلد خیال بکنے گوں ڈسکرپشن ءَ۔ ایشی چینل شما اگہ گندے من سبسکرائب بکنے۔ اے بھی ٹائٹ گپا ہے۔ پارٹیاں اے دبوج ءِ بزاں مراد، مول مراد ہمشی اوری ایں، یک جاگہی ایں۔ ٹھیک ہے۔ بلکہ تو واجہ ٹھیک ہے، بس بھائی، یہ گوشگی گپے ہو نہیں۔ اے بھائی، آ کہ مردم کہ کار نہ کن زانگ بی، اے علیس وجہ بندے علیس سورے نہ کن۔ ہما کہ کار نہ کن زانگ بی، ڈائریکٹ۔ سمجھتا تو سورین ای شربت سورین، مکسی کن بندے علیس سورین نہ کن۔ شربت دپ پچے شے۔ تو سمجھا۔ بلی، بلی۔ او بلی۔ تو انچیں جاگہے نشتگیں۔ تو تی چیزاں بزو بورا۔ چیزاں۔ ہاں، تو نوں میں ایک منا تو تی چیزاں۔ ہاں، پشتا بدئی۔ مسیت مولا کہ اسی ما دیریں تو بانگ دے گڑا من مس اے بارہ میں واسطہ مارے گون بارہ میں آ چیزاں نہ وا۔ بارہ میں تی کٹے کے دیر۔ علی تی کیمرہ کجی؟ یا وت خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی، اے وت یکی یا وت خدا جوانیں بادشاہیں کہ۔ تو سلامتی، اللہ شما سلامت بکار، کجا سلامت باتے۔ اور ما وتی دمبوجا کسانیں گیٹ ٹوگیدر یا پارٹی گوما سنگتانی گوما، اور انشاءاللہ ملیں، چینل لائک، سبسکرائب، شیئر، لیٹ تے کہ بڑ پیدا کے کہ لیٹ کو عزت کو مارا۔ زانے گپ چی؟ گپ چی بارے؟ گپ ایشیں کہ بچار اے وڑیں پروگرام انشاءاللہ تعالی دیمترا ما بھی آرگنائز کنیں۔ ہمیں گروپ، ہمیں گروپ کہ ما مرچی یک جگہ تھی۔ استاد انگا جنگ ایتے۔ ہاں، جنگ ڈبل، ڈبل چی کنگے، چی کنگے، دمبوجگے۔ لیٹا منا جا، استاد ڈبل جا۔ بیسٹ۔ تو بیسٹ ہے۔ بھائی، بھائی، ہر جگہ سلامت باتے۔ کیا نہ کرے، سلامت باتے۔